انڪلي، داستان يارهون، بک وڌائون بگرين، جوڳي ڪندا جڃ، طلب نه رکن طعام جي، اوتيو پيئن اڃ. لاهوتين لطيف چئي، من ماري ڪيو مڃ، سامي جهاڳي سڃ، وسينء کي ويجها ٿيا. بک وڌائون بگرين. هي انهن جوڳين جي ٻڌائي ٿو. وصفون پيو ٻڌائي هنن جون ته هي ڪيئن زندگي پيا گذارين ته چئي ٿو بک وڌائون بگرين هنن پنهنجي بگرن ۾ پنهنجي جيڪا جهولي آهي هنن سان جا گودڙي جيڪا آهي ان ۾ وجهي آهي بک معنيٰ لنگهڻ فاقو هنن ان ۾ پنهنجو جيڪو وڌو آهي سامان سو آهي لنگهڻ فاقو جوڳي ڪندا جڃ اهي جوڳي جيڪي آهن سي هاڻ جڃ ڪندا معنيٰ ڍؤ ڪندا ڇا جو انهي بک جو، طلب نه رکن طعام جي، اوتيو پيئن اڃ. هي کاڌي جي خواهش نه ٿا رکن يا اڃ جيڪا آهي سا پيئن ٿا. معنيٰ هن مان مراد اها ٿي ته هنن کي بک جي، اڃ جي ڪا به پرواهه ڪانهي. لاهوتين لطيف چئي، من ماري ڪيو مڃ، لطيف سائين ان جي شاهدي ٿو ڏئي ته هنن لاهوتين پنهنجو من پنهنجي اندر کي ماري ڪيو مڃ، سٽي ڪٽي مڃ ڪيو. مڃ جو واڻ ٿيندو آهي جيڪو سر ٿيندا آهن، سرن کي سٽي ڪٽي ان کي سنهون ڪري ان مان واڻ ٺاهيندا آهن، جنهن کي مڃ جو واڻ چئبو آهي. ته معنيٰ هي جيڪو هنن پنهنجي من سان اهو اشر ڪيو آهي جيڪو مڃ ٺاهڻ جي لاء سرن سان اشر ٿيندو آهي، سٽڻ ڪٽڻ جو هنن پنهنجي من سان اهو اشر ڪيو آهي. سامي جهاڳي سڃ وسينء کي ويجها ٿيا. هي سامي جيڪي آهن سي جهاڳي لتاڙي سڃ برپٽ معنيٰ هي فنا جي منزل آهي. وسينء کي ويجها ٿيا معنيٰ پنهنجي سڃ برپٽ لتاڙي وڃي آباديء کي وسنديء کي ويجها ٿيا آهن. معنيٰ هي فنا جي منزل ۾ پنهنجو پاڻ کي فنا ڪري هاڻ وڃي واصل بالله ٿيا آهن يعني بقا ڏي هليا آهن. نه گدا نه گبري، نه لانگوٽيء لک، جيڏانهن ڀرين وک، تيڏانهن صاحب سامهون. نه گدا نه گبري، نه هنن سان پيالو ڪشتو آهي نه گبري معنيٰ گودڙي. نه لانگوٽيء لک، لانگوٽي جيڪو هي ٻڌندا آهن لنگ ته انهي مان لک معنيٰ ڪو گوڏ جو ڪو ٽڪر اهو به هنن وٽ ڪونهي. جيڏانهن ڀرين وک، تيڏانهن صاحب سامهون. هاڻي ههڙا ماڻهو جن وٽ نه ڪو يعني پنڻ جو ڪو ٿانء، نه پنهنجي گودڙي، نه لانگوٽي لک، معنيٰ ڪو گوڏ جو ٽڪرو ڪونهي. جيڏانهن ڀرين وک، جيڏانهن به هي وک کڻن ٿا، قدم کڻن ٿا، تيڏانهن صاحب سامهون هنن کي جيڪو خدا پاڪ جيڪو آهي سو روبرو پيو ملي. نه گدا نه گبري، نه لانگوٽيء ليڙ، جيڏانهن ڪرين ڀيڙ، تيڏانهن صاحب سامهون. نه گدا نه گبري، نه يا کدا اٿن، پيالو اٿن يا ڪشتو اٿن، نه گبري نه يا گودڙي اٿن، نه لانگوٽيء ليڙ، يعني گوڏ جو ڪو ٽڪر، ليڙ معنيٰ ٽڪر، جيڏانهن ڪرين ڀيڙ، جيڏانهن هي رخ ٿا ڪن، تيڏانهن صاحب سامهون. نه گدا نه گبري، نه لانگوٽيء لينگ، ڀونگا جني ڀينگ، صاحب تني سامهون. نه گدا نه گبري، نه لانگوٽيء لينگ، لينگ معنيٰ ڪا لانگوٽي يا اڳڙيء جي ڪا ٽڪري، ڀونگا جني ڀينگ، جنهن جي ڀونگن ۾ رڳو ڀينگ سڃ لڳي پئي آهي، صاحب تني سامهون. نه گدا نه گبري، نه ڪڇ ڪا ڇوٽي. ساميء ٻاري سڃ ۾، بابوء باهوٽي. جوڳي جبروتي، ڪوهه ڄاڻان ڪيڻ ويا. نه گدا نه گبري، نه ڪو ڪشتو اٿن، پيالو اٿن، نه ڪو انهن وٽ گودڙي آهي. نه ڪڇ ڪا چوٽي، نه ڪو هنن وٽ ڪو ڪڇو ڪا ڪا چوٽي، جيڪو لنگ ٻڌڻ جي لاء. ساميء ٻاري سڃ ۾، بابوء باهوٽي، هن ساميء هن بابوء سڃ ۾ باهوٽي معنيٰ هڪڙي ننڍڙي باهڙي، باهڙي ٻاري آهي. جوڳي جبروتي، ڪوهه ڄاڻان ڪيڻ ويا. هي جوڳي جن کي جبروت جو جي منزل حاصل ٿيل آهي، ڪوهه ڄاڻان ڪيڻ ويا، خبر ناهي ڪيڏانهن ويا. ڪسي ڪاڇوٺي، نانگن ٻڌي نينهن جي، سک نه ستا ڪڏهن، لاهي لانگوٽي، جهڙا آيا جهان ۾، تهڙا ويا موٽي، تني جي چوٽي، پور به ٿيندي پڌري. ڪسي ڪاڇوٽي، نانگن ٻڌي نينهن جي، هنن نانگن جيڪو آهي جيڪو ڪاڇوٽو ٻڌو آهي، جيڪو لنگ ٻڌو آهي، سو نينهن جو ڪسي ڇڪي عشق جو ٻڌو آهي انهن. سک نه ستا ڪڏهن، لاهي لانگوٽي، هيء اها لانگوٽي لاهي ڪو پنهنجو آرام سان ڪو سک سان سمهن، ائين هنن ڪڏهن به ڪونه ڪيو. جهڙا آيا جهان ۾، تهڙا ويا موٽي، هي جهڙا آيا، تهڙا موٽي ويا، هنن نه ڪو شاديون ڪيون، نه ڪو ٻيو ٻار ڄڻيا، نه ڪو ٻي زماني سازي ڪيون، جهڙا هڪڙا آيا، ڪو هنن ڪجهه ڪونه ڪيو، تهڙا ئي وري واپس جهان منجهان روانا ٿي ويا، معنيٰ گذاري ويا. تني جي چوٽي پورب ٿيندي پڌري. هاڻي هنن جي جيڪا نتيجو نڪرندو، سو نڪرندو پورب. پورب مان ته مراد اها آهي جيڪو هي هندستان ۾ اڀرندي هندستان ۾ جيڪي زيارت گاهون آهن، چئي ٿو اوڏي جڏهن هي هلندا تڏهن هنن جي چوٽي پڌري ٿيندي. چوٽيء مان مراد آهي ته هڪڙو چوٽي جيڪا هي چوٽو ڇڏيندا آهن وارن جو اها به چوٽي آهي. معنيٰ مراد اها ٿي معنيٰ هنن جو مٿو اڃا به مراد اها نڪتي هنن جي عزت ناموس يا هنن جو نتيجو نڪرندو. پورب جڏهن ويندا تڏهن اها سڄي هنن جي پڌري ٿيندي تڏهن ماڻهن کي به خبر پوندي ته اهو معنيٰ هاڻي پورب مان مراد اها به ٿي ته هنن جي آخرت ۾ خبر پوندي ته هي ڇا هئا. هو جي ٿيا هر ڪيس، تن لڳي ڪانه لباس سين، وطن ولهي ويس، لاهوتي لطيف چئي. هو جي ٿيا هر ڪيس، هو جيڪي هر ڪيس، ڪيس رنگ کي به چوندا آهن ته هو هر رنگ وارا ماڻهو، هر ڀيد وارا ماڻهو، وري ٻيو هر هريء کي به چوندا آهن معنيٰ هريء جي رنگ ۾ رچيل، معنيٰ هري خدا جو هندڪو نالو آهي. تن لڳي ڪين لباس سين، ته انهن کي لباس سان، شوشاهه سان، زيب زينت سان، دنياداري سان انهن جي لڳي ئي ڪانه. وطن ولهي ويس، هي جيڪي آهن سي ڀينگي سڃي ويس ۾ يا غريباڻي ويس ۾، غريباڻي ويس ۾، لاهوتي لطيف چئي، اهي انهي ۾ ئي غريباڻي ويس ۾، ولهي ويس ۾ جيڪو آهي سو گذاريندا آهن، هلندا گهمندا ڦرندا آهن. بک انهن جي بکيا، ڌوڙ انهن جو ڌوپ. ڪيائون سوئي روپ، جيان لوڪ لڄ ٿئي. بک انهن جي بکيا، هن جي بکيا خيرات جيڪا آهي سا آهي بک، معنيٰ لنگهڻ، فاقو. ڌوڙ انهن جو ڌوپ. اهو ڌوپ جيڪو آهي سو ڏيندا آهن هڪڙو لوبان ٽائيپ هوندي آهي جنهن ۾ هو اهي کڻيو پيا هلندا آهن فقير هڪڙا ته ان ۾ جنهن مهل هو داڻا ڇڏيندا آهن باهه ۾ ته ان منجهان هڪڙي خوشبو اٿندي آهي ان کي ڌوپ چئبو آهي ته چئي ٿو يار هن جو ڌوپ جيڪو آهي سو آهي ڌوڙ. ته ڪيڏي مهل ڌوپ ڏيندا آهن ته مٽي کڻي پنهنجو پاڻ کي مکي ڇڏيندا آهن معنيٰ انهن پاڻ پاڻ کي ڌوپ ڏئي ڇڏيو ۽ بک جيڪا آهي سا انهن جي بکيا انهن جي خيرات جيڪا آهي سا آهي بک لنگهڻ فاقو ڪيائون ڪيائون سو ئي روپ هنن اهو روپ اختيار ڪيو جيان لوڪ لڄ ٿئي جيان ماڻهن کي جنهن مان لڄ ٿئي حياء ٿئي شرم ٿئي ان کان لهرائين جا براد بتن جي سا اڃ بک آديسين روزو رند رکن عيد نه اوڏا ڪاپڙي. جا براد بتن، هي جيڪي بت، هي اسان انسانن جي ڳالهه آهي ته انهن انسانن جي جيڪا براد آهي، جيڪا انهن جي عيد آهي، سا اڃ بک آديس آهن. آديس جي وري اها جيڪا عيد ملهائيندا آهن، سا وري اڃ ۽ بک سان ملهائيندا آهن. معنيٰ فرق ٿو ٻڌائي اهو ته هي اسان جيڪي بت آهيون، اهي عيد براد جيڪا آهن ته کائڻ پيئڻ سان ملهائيندا آهيون ۽ هو وري جيڪو آهن سي اڃ بک سان اها عيد ملهائيندا آهن. روزو رند رکن، هي مست جيڪي آهن سي روزو سدائين روزي ۾ هوندا آهن، عيد نه اوڏا ڪاپڙي وري عيد هي ڪڏهن ڪن ئي ڪونه. نڪي طعام تنبن ۾ نڪي گبرين، مون پڻ ملان تن حاصل ڪي حال ڪيو. نڪي طعام تنبن ۾ نڪي گبرين. نه ڪو هنن وٽ کاڌو پيتو ڪو تنبن ۾ معنيٰ انهي ڪدو مان ٺهيل جيڪو ڪشتو هوندو آهي ته انهي ڪشتي ۾ ڪو هنن کي ڪجهه کاڌو پيتو آهي نه ڪي گبرين نه ڪو هنن جي گودڙين ۾ ڪجهه ڪو مال پاڻي آهي. مون پڻ ملان تن حاصل ڪي حال ڪيو ته ڀٽائي صاحب جو مون پاڻ انهن کان حاصل ڪيو روحاني فيض جيڪو آهي حال جي هڪڙي حالت هوندي آهي جيڪي حال چوندا آهن جڏهن طالب جيڪو آهي مستيء ۾ هوندو آهي ته چوندا آهن هن کي حال ٿيو آهي ته مراد اها آهي روحاني فيض يا مستي ته ڀٽائي صاحب چيو مون پڻ ملان تن هي انهن وٽ جن جي تنبن ۾ ۽ قبرن ۾ ڪجهه ڪونهي انهن وٽان مون اهو حاصل ڪيو آهي حال معنيٰ روحاني فيض انهن کان مون ورتو آهي نڪي طعام تنبن ۾ نڪي هيٺ نه بيٺ رام ڪيائون ڏيٺ وڃن ڪين نه ڪلهي ڪيو. نڪي طعام تنبن ۾، نڪي هيٺ نه بيٺ، نڪي هن جي تنبن ۾ ڪشتن ۾ ڪو کاڌو پيتو آهي، نڪي هيٺ نه بيٺ. هيٺ نه بيٺ مان مراد آهي گوڏ. جيڪا چيلهه کان هيٺ ٻڌبي آهي ته چئي ٿو نه ڪو وري گوڏ ۾ به ڪو ڪجهه اٿن ڪو پئسو ڏوڪڙ ڪو ان ۾ ور ۾ وڌو هجين نه. رام ڪيائون ڏيٺ، هنن نظر ۾ رکيو آهي رام کي، معنيٰ هنن جو خدا کي هنن اک ۾ رکيو آهي يعني توڪل ڪيو آهي. وڃن ڪين ڪلهي ڪيو، هي ڪين معنيٰ اڻ هوند جيڪا سا پنهنجي ڪلهي تي رکيو معنيٰ پاڻ سان گڏ هي جيڪي کڻن ٿا سا آهي اڻ هوند معنيٰ ڪجهه به ناهي. جيئن ٿا پڇن ان کي، تيئن جي پڇن الله، رڙهي لڌائون راهه، لٿين لک لطيف چئي. جيئن ٿا پڇن ان کي، جيئن هي ان جي پڇا ٿا ڪن، ڳولا ٿا ڪن، تمنا ٿا ڪن، تيئن جي پڇن الله، تيئن جيڪڏهن الله جي پڇا ڪن، الله پاڪ جي ڳولا ڪن، رڙهي لڌائون راهه ته هوند هنن الله واري روحاني واٽ رڙهي لڌي، حاصل ڪئي، لٿين لک لطيف چئي، لطيف سائين يقين ٿو ڏياري ته انهن جي لک، انهن جي تڪليف جيڪا سا لهي ويندي، دور ٿي ويندي. جيئن ٿا پڇن ان کي، تيئن جي پڇن پنڌ، رڙهي لڌائون رند، لٿين لک لطيف چئي. جيئن ٿا پڇن ان کي، کاڌو يا مراد ساڳي ٿي، تيئن جي پڇن پنڌ، تيئن جيڪڏهن اهو صحيح رستو جي پڇا ڪن، روحاني واٽ ڪو فيض جو جي پڇائون ڪن، رڙهي لڌائون رند، هوند ته هوند هنن کي، رڙهي لڌائون رند وڃي اها جيڪا اسان منزل، اهو رستو، اها واٽ وڃي هوند هٿ ڪن، لٿين لک لطيف چئي، لطيف سائين ته هوند هنن جي لک، هنن جي تڪليف جيڪا سا دور ٿي وڃي. سٻيريء سيد چئي، جي ٿا پڇن ان، تن ڪاپڙين ڪن، جوڳي چاهين جاڙ ڇا؟ سٻيريء سيد چئي، جي ٿا پڇن ان، سٻيري مان مراد هڪڙي آهي ته صبح جو سوير. سيد چئي، جي ٿا پڇن ان، صبح جو اٿيا نه اٿڻ چت، نه ڪا الله جي نه ڪا رسول جي، ۽ هو رڳو ان جي پڇا ٿا ڪن. ۽ ٻيو سٻيري مان مراد آهي ٻن ويلن لاء کاڌو. ته چئي ٿو جيڪڏهن اهي ماڻهو رڳو انهن جي آهي صبح جو سوال ئي اهو آهي ته اسان کي ٻن ويلن جو کاڌو کپي. تن ڪاپڙين ڪن، انهن ڪاپڙين جي نالي چئي ٿو ڪن، انهن کي خوف، انهن کي حيف آهي. جوڳي چائين جاڙ ٿا، اهي اجايو پاڻ کي جوڳي سڏائين پيا، حالانڪه اهو جوڳين جو ڪم ئي ڪونهي ته هو جيڪو آهي رڳو ان کاڌي پاڻي جي پڇا ڪن. گندي ۽ گراهه جنهن سناسيء سانڍيو، انهيء کان الله اڃا اڳاهون ٿيو. هي چئي ٿو اهو سنياسي جنهن گندي لباس ۽ گراهه کاڌو، طلبيو، سانڍيو، انهيء جو فڪر ڪيو، انهيء کان الله اڃا اڳاهون ٿيو، انهيء کان الله سائين تمام گهڻو پري آهي. گولا جي گراهه جا جهوٽا سي جوڳي، ڦٽل سي ڦوڳي، جني شڪم سانڍيا. گولا جي گراهه جا جوٺا سي جوڳي، جيڪي گراهه جا گولا آهن، معنيٰ پوڄاري آهن، کاڌي جا گولا غلام آهن، سي چئي ٿو جوڳي جوٺا آهن، اهي ڪوڙا جوڳي آهن. ڦٽل سي ڦوڳي، اهي ڦٽل خراب ٿيل ڦوڳي، ڦوڳ چئبو آهي ڪا شيء هوندي آهي ان کي نپوڙي ان ۾ جا اصل جيڪا عرق هجي يا ان جو جيڪو رس هجي اهو ڪڍي باقي جيڪو ان ۾ مادو بچيو اهو ٿيو ڦوڳ. چئي ٿو هنن کي تشبيهه ٿو ڏئي هنن کي جوڳين کي ته اهي ڦوڳي آهن معنيٰ اهي ڦٽل خراب ڦوڳي آهن جني شڪم سانڍيا جن پنهنجي پيٽ جو خيال رکيو پيٽ پوڄي جي رڳو پوڄا ڪيون رڳو کاڌي جو سوچيون. پڇڻ پر ڏيهن جو آسڻ وٽ آهي، لنگهڻ جي لاهي ته هن تان حق لهي. پڇڻ پر ڏيهن جو جوڳين جي ڳولا ڪرڻ، اهو ته آسڻ وٽ آهي ته وڃبو انهن جي آسڻ تي وڃبو ته اتي ئي انهن جي جوڳين جي خبر پوندي. پر ڏيهن مان مراد جوڳي. لنگهڻ جي لاهي ته هن تان حق ٿئي. هاڻ جيڪڏهن هو جوڳي ايتري طاقت رکي ٿو ۽ هن کي پنهنجي طالب کي ايتري ترغيب ڏئي ٿو جو لنگهڻ ختم جو لاهي معنيٰ هن جو فاقو ختم ڪري ته هن تان حق لهي ته هن تان جي ذميداري لهي وڃي. هاڻي جيڪڏهن هن جي ذميداري صرف اها آهي ته هن جو فڪر فاقي جو فقر فاقي جو خيال رکي ته به ائين آهي پر جيڪڏهن هن کي اهڙي ڪا تعليم ڏئي جنهن مان اهو فاقو هن جو ختم ٿي وڃي يا سوچ ئي هن جي مٽجي وڃي ته اها به ذميداري جيڪا ته هن تي آهي جيڪڏهن صحيح جوڳي آهي ته. پر جيڪڏهن صحيح جوڳي ناهي ته پوء هن ۾ هن جو ڪم صرف اهو آهي ته مون کي طالب کي به کپي ماني ۽ هن به ان جو مانيء جو بندوبست ڪيو ته معنيٰ هن تان اها ذميداري لهي وئي. حالانڪ هن تي ذميداري صحيح معنيٰ ۾ اها ته هن جي تمنا، خواهشون ئي ختم ٿي وڃن. ڏهڪ جي ڏور ٿيا، ڪي جو ڏٺائون، ويهڪ نه ڪيائون، اڀيڻ عيب ان جو. ڏهڪ جي ڏور ٿيا، هي دهلجي پري ٿي ويا. ڪي جو ڏٺائون، ڪا اهڙي شيء هنن ڏٺي، ڪو اهڙو ڪو عجيب اسرار هنن ڏٺو، جو هو ڏڪي ويا، دهلجي ڏور ٿي ويا، پري ٿي ويا. ويهڪ نه ڪيائون، هنن ماڻهن آرام نه ڪيو. اڀيڻ عيب ان جو، بيهڻ يعني سوڀ انهن جو عيب آهي، انهيء حالت ۾ بنا تلاش جي بيٺا آهن، خامخواه بيٺا بيهڻ انهن جو اهو انهن جو عيب آهي، انهن جو ڏوهه آهي يا انهن جي خطا آهي. ڳوڻي ڪٺا ڪاپڙي، موران پرياڻان، ڏنڊا تنبا ڪينرا، ٽيئي ساج سندان. ڳوڻي ڪٺا ڪاپڙي، هي ڪاپڙي جيڪو آهي سو ڳوڻن سان، ڀلائيء سان جيڪو آهي سو مهربانين سان، احسانن سان هنن ڪٺو آهي. موران پرياڻان، انهن جو اصل کان پرياڻ، انهن جو اهڃاڻ اهي آهن ته هي مهربانين سان ئي ڪهندا آهن. هي ڪاپڙي، ڏنڊا، تنبا، ڪينرا، ٽيئي ساج سندان. هنن جو ڏنڊو معنيٰ ڏنڊي جي معنيٰ هڪڙو ته لٺ به پاڻ سان گڏ کڻندا آهن، ٻيو ڏنڊا جي معنيٰ ائين ٿيندو ڏنڊ معنيٰ ناد، ناد، تنبا، تنبي مان جيڪو آهي سو ڪشتو، ڪينرا، ڪينرا اهي وري ساز جيڪو هي وڄائيندا آهن، ٽيئي ساز سندا آهن، اهي ٽيئي شيون جيڪي آهن سي هنن جو ساز، ساز به آهن يا مال ملڪيت به هنن جي اها ئي آهي. پٽ ڇڏيائون پٽ ۾، ڏند ڇڏيائون ڏس. آلائشان اڳي ٿيا، موٽي هون نه مس. هيء ڇڏيائون حس، وڃي ڪال ڪل ٿيا. پٽ ڇڏيائون پٽ ۾، هنن پنهنجا ڪشتا پٽ ڇڏيائون پٽ ۾، ميدان ۾ اڇلي ڇڏيا. ڏند ڇڏيائون ڏس، اهي جيڪي ڏند، ڏنڊا، جيڪي معنيٰ اهي ناد، اهي جيڪي آهن هنن ڏس ته هنن اهي ڪشتا ۽ جيڪي ناد هنن پٽ ۾ اڇلي ڇڏيا آهن. آلائشان اڳي ٿيا. آلائشان معنيٰ هڪڙي آلائڻ کان ناپاڪي يا گناهه جي جيڪا آلائڻ انهي کان اڳي ٿيا انهي کان پري آهن. موٽي هون نه مس، هي موٽي انهي ۾ مس ۾ انهي ناپاڪائي ۾ گڏ ڪونه گڏجن ڪونه ٿا. هيء ڇڏيائون حس، هيء حس، هيء هستي ڇڏي ڏنائون، وڃي ڪال ڪل ٿيا. هي ڪالهه جو ڪاز هنن وڃي ڪل سان وحدانيت ۾ شامل ٿيا، الله پاڪ سان وڃي هڪ ٿيا آهن، ڪل ٿيا آهن. دلڪ ڍڪائج دل کي، لائج قوم لباس، پوري کائج پانهنجو، مڙهيان اندر ماس. ويراڳي تو واس، بر ۾ بويون موڪلي. دلائق، دلڪ ڍڪائج دل کي. دلڪ جيڪو آهي سو معنيٰ هڪڙي گودڙي جيڪو آهي دلڪ ته معنيٰ دل کي چئي ٿو ڍڪائج معنيٰ اها سادگي جيڪا آهي سا دل کي اختيار ڪرائي. لائج قوم لباس، ظاهري جيڪو آهي سو لباس جيڪو آهي سو اهو تون نه پاء، اهو لاهي ڇڏ. پوري کائج پنهنجو، مڙهي مڙهنيان اندر ماس. توکي کپي ته انهيء مڙهيء کي پوري بند ڪري کائج پنهنجو، انهيء مڙهيء ۾ اندر ماس پاڻ کي يعني فنا ڪر. ويراڳي تو واس، بر ۾ بويون موڪلي. اي ويراڳي تو واس، هي جيڪا تو تنهنجو واس جيڪو آهي، هيء جيڪا گوشي نشينيء واري جيڪا تو رهائش اختيار ڪئي آهي، اها بر ۾ بويون موڪلي، اها بر پٽ ۾ سڃ ۾ تنهنجون هٻڪارون پئي موڪلي، معنيٰ تنهنجو پيغام، تنهنجو فيض جيڪو آهي سو انهن موڪلي پئي. ٻولي ٻجهارت، جوڳيان سنديء ذات جي، ڏورڻ گهڻو ڏاکڙو، هلڻ ۾ حيرت، عجب عبادت، پئون پروڙڻ ان جو. ٻولي ٻجهارت، هو جيڪي ٻولي ڳالهائين ٿا، جيڪي گفتگو ڪن ٿا، اها ٻجهارت معنيٰ ڳجهارت آهي. جوڳيا سندي ذات جي، هنن جوڳين جي ذات جي جيڪو گفتگو آهي اها خود ڳجهارت آهي. ڏورڻ گهڻو ڏاکڙو، ڏورڻ، ڳولڻ، ڏاڍو ڏکيو آهي. هلڻ ۾ حيريت، هيء هلڻ ۾ جيڪو آهي سو پريشاني، حيريت ٿئي ٿي. عجب عبادت، هنن جي عبادت عجب آهي، هنن جي نرالي آهي. پئون پروڙن ان جو، ان جو پئون، ان جي رمز، ان جو اشارو سمجهڻ ڏاڍو ڏکيو آهي. اهو عجب آهي، انهن جي عبادت اها ان جي مشڪل آهي سمجهڻ. نه کلن نه کين ڪي، نه ڪي ڳالهائين، ڪنهن جنهن ۾ آهين، سا پر پروڙن ڏاکڙو. نه کلن نه کين ڪي، نه ڪي کلن ٿا، نه ڪي کائين ٿا، نه ڪي ڳالهائين، ڪنهن جنهن ۾ آهين، ڪا اهڙي شيء آهي جنهن ۾ هي رڌل آهن، ان ۾ مگن آهن، سا پر پروڙن ڏاکڙو. اها رمز پروڙڻ ڏاڍي ڏکي آهي. وائي. پانڌي ڪا پرين جي، ڪر تون ڳالهڙي، اي پانڌي ڪا محبوبن جي ڪا ڳالهه ٻڌاء، حڪايت هوتن جي، ادا تو ڪا آندي، اي ادا تو ڪا انهن هوتن جي ڪا حڪايت ڪونه جيڪو پيغام تون آندو آهي. ڏيئي باهه ڀنڀور کي، جتن ڏي آئون جاندي، آئون ان ڀنڀور کي باهه ڏئي ساڙي، جتن ڏي آئون جاندي، آئون ان جتن ڏي معنيٰ پنهونء ڏي آئون وينديس. مون کي پيتم پاڙهيو، خمر جي آئون خواندي. مون کي محبوب پاڻ پڙهايو آهي، جيڪي ان ورق، جيڪي درس مون کي ڏنا آهن، خمر جا، عشق جا، آئون خواندي. هاڻ آئون انهي عشق جي جيڪا اسان علم جي آئون خواندي، آئون انهي پڙهيل، آئون ڄاڻو ٿي پئي آهيان. سا پرتيئي سپرين، الست جا آندي، اي محبوب، اي سپرين، سا توکي پرتي تنهنجي سپرد آهي، توکي ان جي پارت آهي، الست جا آندي، معنيٰ الست بربڪم وارو جيڪو قول آهي، انهيء جي توکي پارت آهي، اها تنهنجي سپرد آهي. پسڻ ڌاران پرينء جي مٺي پس ماندي، محبوب کي ڏسڻ کان سواء هن مٺيء جي، هن مصيبت جي ماريل جي حالت ڏس، هيء ڪيڏي ماندي آهي، ڪيڏي لاچار آهي، بيوس آهي. ڪڏهن ٿينديس ڪيچ ۾ هوتن سين هيڪاندي، ڪڏهن ڪيچ ۾ پنهنجي پنهونء سان منهنجي هيڪاند ٿيندي، ان سان منهنجي ملاقات ٿيندي. والله اعلم. مهرباني.